اے ہے ضلع ڈیرہ غازی خان دی تحصیل کوٹ چھٹہ دا ہک مشہور قصبہ نواں شہر۔ نواں شہر چوٹی زیرین کنے تقریباً 1.5 کلومیٹر دے فاصلے تے موجود ہے۔ چوٹی زیرین گرڈ سٹیشن کنے ہک روڈ نکلدے، جیڑھا کہ حاجن مراد، خانپور تے جامپور دو ویندے۔ نواں شہر ہیں روڈ تے چوٹی زیرین کنے تقریباً 1.5 کلومیٹر دے فاصلے تے موجود ہے۔ اے تحصیل کوٹ چھٹہ دا ہک ٻہوں ہی مشہور قصبہ ہے۔ نواں شہر دے وچ کافی تعداد دے وچ دکاناں موجود ہن۔ ایں علاقے دے وچ جیڑھیاں فصلاں کاشت تھیندن، انہیں دے وچ کݨک، کپاس، چاول تے سرم دی فصل شامل ہن۔ اتھاں جیڑھیاں قوماں آباد ہن، انہیں دے وچ بزدار، لغاری، لودھی، مہر، لنگاہ، مسوانی تے ٻیاں وی ڈھیر ساریاں بلوچ قوماں شامل ہن۔ نواں شہر دے وچ بوائز ایلیمنٹری سکول وی موجود ہے، جیندا ناں گورنمنٹ بوائز ایلیمنٹری سکول ماری والا ہے۔ نواں شہر دے وچ مختلف فصلیں دے اجناس دے واسطے آڑھت وی موجود ہن۔ اتھوں دے لوگ ٻہوں ہی محنتی، مخلص، مہمان نواز تے محبت کرݨ آلے ہن۔ زیادہ تر لوگ کھیتی باڑی کریندن تے مال مویشی پال کے اپݨی زندگی بسر کریندن۔ اتھوں دے اکثر لوگ مزدوری دی خاطر بیرون ملک یعنی سعودیہ، دبئی وی رہندن۔ نواں شہر دے وچ صفائی ستھرائی دا نظام ناقص ہے۔ تعلیم، صحت تے پیوݨ واسطے صاف پاݨی اتھوں دے لوگیں دا اہم مطالبہ ہے۔ امید ہے تہاکوں اے ویڈیو پسند آوسی۔ اگر پسند آوے، ایکوں لائک کریسو، شیئر کریسو اور میݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔